سلام كبرات تخاتلتي نحجاب استدلال وزيناتات اب تركيا بستجمره قداماي يزرب روسيان يوكرين بزي فرمز الزامو بوتين حدش سقم تخوسد موسانو حبرت اوروبا بزعبا كوينات يوكرين اب فرنسا خغبر زغونا اخيبا ام ماريوبول رئيسات شحن 207 زيغاتات مئكابو ودو ن بريزيدنت يوغندا طروتا اي وصني مبالون دوب كوريا حدش بريزيدنت ممراص ان زدهسس كخونيو ابزا چانل دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتانا يدول ملكت كطوقون بخبر يعدمكم اب تركز تجمره قدامي زوريا زرب منسترات ጉዳያት ወጻይ ሩሲያን ዩክሬንን ኣብ ጉዳይ መቆራስ ተጻብኦታት ጋስጋስ ከም ዘየርአየ ዩክሬን ገሊጻ እቲ ዝርብ በወገን ሩሲያ ሚኒስተር ጉዳያት ወጻይ ሰርጌይ ላቭሮቭ ዝመርሖ ክኸውን እንከሎ በወገን ዩክሬን ድማ መዘንኡ ዲሚትሮ ኩሌባ ይዘካይዶ ዘሎ ሚኒስተር ወጻይ ጉዳያት ዩክሬን ድሕርቲ ኣኼባ ዝሃቦ መብሪ ሩሲያ ዘቕርበቶ ጠለብ ዩክሬን ኢዳ ክትህብ ዘገድድ ብምዃኑ እቲ ልዝብ ክዕወት ከም ዘይከኣለ ተዛሪቡ ሰርጌይ ላቭሮቭ በወገኑ ኣብ ዝሃቦ መግለጺ ወታደራዊ ስርሒታት ሃገሩ كم تستوطنوا اللي يقصل الله إلا اتزت حيلتات روسيا قبل علي حنتي كابتن تقريبا زلوا كتماتات زخونت ماريوبول ابزركب هوسبيتال مدقعت دحر مفصامو يزكايت زلا يوكرين تدبدب قبن كينات لاخت قلص انكلا اب تدبدب كاحد هصان زركبهم ثلاثه سبات كم استقتلوا سب مزي يوكرين حبيرهم ازي كم زيلن كل دما اب يوكرين زلو كينات قصيلو لاب زلو غزي عباي بريطانيا نا يوكرين باسبورت زلوهم سبات بمنقد انترنت فيزا كرخبو كملكتو كم زخول حبيرا ازغات هاجر كاب يوكرين زموص سدتنياتات نمقبال دلو تخم زلا دحر مغلاصيو ازي خون برق قدماي منستر عباي بريطانيا بوريس جونسون هيبو ابزل مغلصي نبت هاجر زاتو يوكريناويان كفتش اللهم كبل تزاريبو نسو نزي زبللو مخنيات كغلصن كل دما ناب عباي بريطانيا زموصلو زلو مخنيات نمفلاط كوم دما اصوار حيزوم كيهلو نمرغاص يكبل انكلو زغونه اب كينات يوكرين كساتفيلو ناب يوكرين زخيد ابال سراويت عباي بريطانيا خا وتادراو بيت فرد خغطمو مخانو اطنقيقلا كم زفلت يوكرين اب سراويتا نوصاتنياتات طراي زتدالو اهدو اقيما زلا خوينا كوصاي مصيم كواغو زدلو خا نابتا اهدو كصمبريا صاوعيت اغريبا زنبرت كم صاوعيتا خا غلا بريطاناويان درو ناب يوكرين زمصو خوينم بوريس جونسون غنا ابالات سراويت بريطانيا ناب يوكرين كايدم كيواغو اطنقيق يزلا كالي مستاب يوكرين زكاي زلو كينات بزتحاز دما اما حدار نايتا اب تحت كردانا سراويت روسيا اتيا زلا ماريوبول زغونه سرهي اورلوف كاب غوداناتات اتا كتما شحن 207 ريساتات اريوم مهلاوم تزاريبو نسوام مغلصيو نابتي كابتا ختما وصيخا زلو ناي مقابر بوتا نموسادم زيتخاله 47 ريساتات بحبر كم زقبرو كم استقبرون حبيرو كم زفلت كتما ماريوبول اب تحت كبابا سراويت روسيا دحر مأتوا كساب حجي خابتا ختما حزب نموصا زتقبر فتنتات كي تعوته يخترف ترايو اذا استات 450 شحنه برت زلوا كتما حنتي كبا قدست ودبات يوكرين كوينا ابتي مونغو كريميان مريت روسيان زلو صرغيا خاق عند اقداسيت زخونت متحللفيتيا بريزيدنت روسيا فلاديمير بوتين بوغونو نتي ابلعل هاغور تنبيرو زل اقاداتات تصاباي سقمتات يل دحر مغلاص حزبي نقل نغرات زلو دليتات يزايد كون تهلوه حزب زين فتحو كم زي لغنا كرداي بمبال نهاغرات معراب كونينو روسيا اتخابات تصبيت زغبرولو ناي صعاد قرب كتم مالك كم زخونت واغاتات مخبارو خا كم زي توقسون تزاريبولا بجكاز بوتين كاب روسيا يوصا زلوا تكالات معرب نبرتن بمنغست روسيا كورس كم زخل وين تزاريبو نسو نزن سقم تخوسدلن مخونا اطنقيقو زلو تكالات نبرتن كم زورس نمغبار حقاو منقد كننادينا كبل وين اطنقيق يزركب بوغن هاغرات اوروبا دما حبرت اوروبا في باريس اب زغبر زلو اخيبا اتي حبرت اتي كاب روسيا زمص ناي صعاد قرب زلو مركوسا زغدلو لمنقد كزاته مخونه تغليصو بريزيدنت كوميشن حبرت اوروبا اورسولا فوندر لاين قدمز اخيبا نغازيطنياتات ابزهابو تحبريتا ابز اخيبا بزعبه حيال حيل مكلخال اوروبا كنزاتينا كومدما بزعبه صعاد دحر مبال ابتتكاي صعاد حيال وفر بمغبر كابناي روسيا صعاد مركوسا كنوص علنا بمبالون نتخ غبر زدل زلو وفري نصاتتانا ناصنتنا استراتيجيكاو بمبال يغليصاتو كالي مستياب العلي روسيا زغبر زلو اقاداتات بزتحاز دما عباي بريطانيا اب العلي وناني كلب كوعس اغري تشيلسي روسياوي بعل صقر رومان ابراهيموفيتش اقادا كم زنبرت افليطا ابراهيموفيتش حدا كابتم شوعه رئيس مالهم كدسكال زتوسنه روسياويان هابتامات كوين لا سنه تريجر بريطانيا كم زغلصو ابراهيموفيتش بعل صقا دغاف كريملين كوينو مس بريزيدنت بوتين صبق زمدنا الله ويزبل ابراهيموفيتش غنا نتمس بوتين الله وزبال سطوم ገንዘባው መተእሰር ጠቅሊሉ ነጽግዋላ ጸሐፊት ክፍል ባህል ብሪጣንያ ናዲን ዶሪስ ነተገዳ ምርኩስ ገይራ ኣብ ትዊተር ኣብ ዝጻሕፈቶ ክለብ ቸልሲ ብዘይ ዝኾነ ጸገም ጸወታ ክትቀጽል መዝጉባት ኣባላታን ኣቀዲሞም ትኬት ገዚኦም ዘለው ደገፍታን ጸወታታት ክርእዩን ክኽእሉን
ምእንቲ እተኸለብ ፍሉይ ፍቓድ ክወሃባ ከም ዝኾነ አብራሞቪች ግና ካብ ኣታዊታት እዛ ጋንታ ዝኾነ ገንዘብ ከም ዘይረክብ እያ ሓቢራ ናዲም ብተወሳኺ ብሰንኪ እዚ ኣገዳሲ እገዳ እታ ክለብ ይኹን ውድድራት ፕሪምየር ሊግ ሽግራት ከይገጥሞ መንግስቲ ዓቲቡ ይሰርሕ ኣሎ ክትብል እውን ሓቢራ ኣላ ሰራዊት ሩስያ ናብ ዩክሬን ድሕሪ ምእታው ሮማን አብራሞቪች ክለቡ ቸልሲ ንዕዳጋ ኣውሪድዋ ከም ዝጸንሐ ዝፍለጥ ኮይኑ ብመሰረት እዚ ሕጂ ተወሲዱ ዘሎ ውሳነ ምድስካል ከዓ መስርሕ መሸጣ ናይዛ ክለብ ተጓናድ ይብሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግና በርናንድ አንቲዊ ቦሲያኮስ ዝተባህለ ጋናዊ ወናኒ ኩባንያ ዕዳና ወርቅን ፖለቲከኛን ብ3.1 ቢልዮን ዶላር ነዛ ክለብ ንምዕዳግ ኣብ ጨረታ ከም ዝኣተወን ጠበቃታቱ ምስ ወነንቲ ቸልሲ ንምዝራብ ድሮ ኣብ ለንደን ከም ዘለውን ክፍለጥ ተኻኢሉላ ኣብ ሃገረ ደቡብ ኮርያ ኣብ ዝተኻየደ ፕሬዝደንታዊ ምርጫ ዓቀባዊ መራሒ ተቃዋሚ ሰልፊ ዝኾነ ዩን ሱክ ዮል ተዓዊቱ እቲ ፖለቲካዊ ተመክሮ ከም ዘይብሉ ዝነገረሉ ዩን ንመቐናቁንቲ ዝኾነ መራሒ ዲሞክራሲያዊ ሰልፊ ሊጃን ሚዩንግ ብጸቢብ ብምስዓርዩ ፕሬዝደንት ኮይኑ ተመሪጹ ዘሎ እቲ ኣብቲ ሃገር ዘሎ ደርባዊ ዘይምዕሩይነት ከም ማዕራሪ ተጽቢት ዝግበረሉ መራሒ መምራጹ ዓወት ዓብይ ህዝቢ ደቡብ ኮርያ እዩ ክብል ገሊጽዎ እቲ ብትሕቲ ሓደ ሚእታዊት ዝተፈለየ ውጽኢት ምርጫ ኣብ ታሪኽ እቲ ሃገር እቲ ዝጸበበ ተባሂሉሎ ንመነባበሮ ህዝቢ ኣቓልቦ መሃብ ነቶም ደገፍ ዘድልዮም ዝሓሸ ኣገልግሎት ማሕበራዊ ድሕነት መቕረብ ከምኡውን ሃገርና ኩርዕትን ሓላፍነታዊትን ኣባል ማሕበረሰብ ዓለምን ናጽ ዓለምን ክትከውን ዝከኣለን ጻዕርታት ክገብር ይኽብል ኣብ ዘስምዖ ናይ ዓወት መደረ ተዛሪቡ ክልቲኦም ቀንዲ ተወዳደርቲ ሰፊሕ ህዝባዊ ደገፍ ዘይብሎም ብምዃኖም ገለ ወገናት ነቲ ምርጫ ናይቶም ዘይፍትዋት ክብሉ እዮም ገሊጾም ዝነበሩ ይኹን እምበር ኣብቲ ሎሚ ረቡዕ ዝተኻየደ ምርጫ ልዑል ተሳታፍነት ማለት 77 ሚእታዊት ካብ ኣድመፅቲ ዝተረኣየሉ ምንባሩ ተገሊጹሎ ኣድመፅቲ ኣድህቦ ክግበረሎም ዝደለይዎ ጉዳያት ናህሪ ዋጋታት ኣባይቲ ዝደስከለ ቆጠባዊ ዕብየት ምብርባር ከምኡውን ሽቕለት ኣልቦነትን መንእሰያትን ጾታዊ ዘይምዕሩይነትን ይርከብዎም ዩን ኮርያ ምስ ቻይናን ሰሜን ኮርያን ዝጸንሐ ዝምድና ንምብርባር እውን ክሰርሕ ምዃኑ ቃል ኣትዩሎ ወዱን ፕሬዝዳንት ዩጋንዳ ዩዌሪ ሙሴቪኒ ካብ ሰራዊት ከም ዘይተጣየሰ ሰራዊት እቲ ሃገር ሓቢሩ እቲ ኣዛዚ ሓይሊ ምድሪ ዝኾነ ሌተናንት ጀነራል ሙሁዚ ካይኑሩጋባ ብሰሉስ ኣብ ትዊተር ኣብ ዘውፅአ ሓበሬታ ካብ ሰራዊት ብጥሮታ ከም ዝወፀ ገሊጹ ነይሩ እዩ ኣፈኛ ሰራዊት ዩጋንዳ ብርጋዴር ጀነራል ፊሊክስ ኩላዩጊየ ግን ወዱን ፕሬዝዳንት ሙሴቪኒ ዝኾነ ጀነራል ካይኑሩጋባ ጥሮታ ክወፅእ ወግዓዊ ምልክታት ከም ዘየቕረበ ብምጥቃስ ኣብ ሰራዊት ከም ዘሎ ኣረጋጊጹ እቲ ንኣቦኡ ክትከኦ ተባሂሉ ዝነገረሉ ጀነራል ኣብ ዝሓለፈ ሰሉስ ድሕሪ ናይ 28 ዓመታት ኣገልግሎት ካብ ሰራዊት ከም ዝወፀ ኣፍሊጡ ነይሩ ነቲ ዝበለጸ ሰራዊት ኣብ ዓለም ዝኾነ ዘደንቕ ሰራዊተይ ናይ 28 ዓመታት ኣገልግሎት ድሕሪ ምሃብ ጥሮታ ከም ዝወፅእ ከፍልጥ ደስ ይብለኒ እውን ኢሉ ነይሩ እቲ ሓበሬታ ቀልጢፉ ኣብ ማሕበራዊ ሚድያ ድሕሪ ምልብዑ ግን ምስ ዓርኩ ዝኾነ ጋዜጠኛ አንድሪው ሙዋንዳ ኣብ ዘርግሖ ቪድዮ ብሕጂ ድሕሪ 8 ዓመታት ጥሮታ ከም ዝወፅእ ይገሊጹ እቲ ፈለማ ዝወፅእ ናይ ጥሮታ ሓበሬታ ብተሓጋገዝቲ ናይቲ ጀነራል ዝተፈጸመ ጌጋ ምዃኑ እውን እቲ ጋዜጠኛ ሓቢሩ ብዙሓት ዩጋንዳውያን ግን ዋላ እኳ ነቲ ኣቐዲሙ ዝወፅእ ሓበሬታ ክእርሞን ተፈተነ ነቲ ንልዕሊ 36 ዓመት ኣብ ስልጣን ዝጸንሐ ኣቦኡ ክትክእ ካብ ወተሃደራዊ መዝነቱ ወሪዱ ከም ዘሎ እዮም ዝኣምኑ ኣብ ዝሓለፈ ሰሙን ንምትእትታው ሩስያ ኣብ ዩክሬን ዘለዎ ደገፍ ዝገለጸ ጀነራል ካይኑሩጋባ ኣዘራርባ ሓበሬታታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዝርግሕ እዚ ናይ መጀመርታ ኣይኮነን ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ትዊተር ኣብ ዝሃቦ መግለጺ ፑቲን ሙሉእ ብምሉእ ቁኑዕ ዘሎ ክብል ጽሒፉ ነይሩ ሕብረት ኤውሮጳ ድማ መግለጺ ናይቲ ጀነራል ዘይቅበሉ ብምባል ዩጋንዳ ብወግዒ ንሩስያ ዘለዋ ደገፍ ምግላጻ ብንጹር ጠቐሶ ሳዕቤን ክገጥማ ምዃኑ እቲ ሕብረት ኣጠንቂቑ ነይሩ እዩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም